بلوچستان ءِ ضلع بولان ءِ دمگ مچ ءَ سڑک ءِ کش ءَ تراکے بوتگ، تاہم ہچ وڑیں جانی تاوان نہ بوتگ۔ لیویز واکدار ءِ ردا تراک لیویز فورس ءِ گاڑی گوزگ ءِ نیام ءَ بوتگ۔ لیویز ءِ گاڑی ءَ رمضان امدادی پیکج ءِ سامان بوتگاں۔ ویل ءَ پد لیویز فورس ءَ گیش تفتیش ءُ ملزمانی شوہاز بنا کتگ۔ بلوچ یکجہتی کمیٹی نیمگ ءَ چہ بی وائی سی ءِ مرکزی راہشون بیبرگ بلوچ لوگ ءَ چہ گار ءُ بیگواہ کنگ ءِ ہلاپ بلوچستان یونیورسٹی ءِ دیم ءَ زہرشانی روانکے کشگ بوتگ۔ اے روانک ءَ بی وائی سی آرگنائزر ڈاکٹر ماہ رنگ بلوچ، بی ایس او ءِ کارندہانی ہوار گار ءُ بیگواہ مردمانی کہول ءَ مزنیں کچ ءَ بہر زرتگ۔ کوئٹہ ءَ چہ ملک ءِ تہا روکیں ریل سروس انگت ءَ بحال کنگ نہ بوتگ۔ ریل سروس 10 روچ ءَ چہ معطل ایں۔ ریلوے واکدار ءِ ردا کوئٹہ ءَ چہ پشاور ءِ واستہ روکیں جعفر ایکسپریس ءُ کراچی ءِ واستہ بولان میل مروچی ہم روانہ نہ بوتگ۔ حکام ءَ گوشتگ کہ ریل سروس ءِ معطلی ءَ چہ بذریعہ ٹرین سندھ، پنجاب ءُ خیبر پختونخوا ءَ سفر کنوکیں مردماں جیڑہانی دیمپانی اِنت۔ کوئٹہ شہر ءَ گوستگیں 10 روچ ءَ چہ پیشگی حال ءَ ابید موبائل سنگلز ءُ انٹرنیٹ سروس معطل اَنت۔ چہ ایشی ءَ شہریاں گیش جیڑہانی دیمپانی بوگ ءَ اَنت۔ جتائیں موبائل نیٹ ورک ءِ صارفیناں شکایت کتگ، ایشانی فون سنگلز ءُ ڈیٹا سروس اچانک بند بوتگ اَنت ءُ ہچ بھی سرکاری یا نجی ادارہ ءِ نیمگ ءَ چہ ہچ وضاحت دئیگ نہ بوتگ۔ طبی ءِ گران نیادی کم نہ بوتگ، رمضان ءِ ماہ ءِ سیمی عشرہ بندات بوتگ، منافع کور گوں دوئیں دستاں لٹ پل کنگ ءَ اَنت۔ رمضان ءِ بندات ءَ سیر شکر ءِ نیاد 140 کلدار بوتگ، 20 روچ ءَ بعد 175 کلدار ءَ سر بوتگ۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ پرائس کنٹرول کمیٹی نیادانی گرودار کنگ ءَ بے سوب اِنت۔ بنجاہی ہزانگی وزیر محمد اورنگزیب ءَ گوشتگ، پاکستان ءَ I am F ءِ نیمگ ءَ چہ زوت وشیں حالے رسیت۔ I am F ءَ گوں گپ ءُ تران برجاہ اِنت۔ I am F ءَ گوں گپ ءُ تران ءَ سوبمند بوگ ءِ واستہ ہچ وڑیں اڑاند نیست اِنت۔ I am F ءَ گوں گپ ءُ تران گڈی سیمسرا اِنت۔ کراچی ءِ دمگ گلستان جوہر پہلوان گوٹ ءِ مزنیں روڈ ہور ءُ پرائیویٹ کمپنی ءِ نیمگ ءَ کار ءِ سبب ءَ پرشت پروش اِنت۔ چہ ایشی ءِ سبب ءَ ہزارانی حساب ءَ مردم جنجالانی آماچ اَنت۔ دنز ءُ دوت ءِ سبب ءَ دمگ ءِ مردم ساہ ءُ دگہ نادراہیانی آماچ اَنت۔ سپریم کورٹ ءِ جسٹس جمال مندوخیل ءَ گوشتگ، توہین آمید گس ءِ کاروائی بنا بیت، گڑا اٹارنی جنرل آفس پراسیکیوٹر بیت۔ جسٹس امین الدین خان ءِ سروکی ءَ پنچ باسکی بینچ ءَ پی ٹی I ءِ بانی ءِ ہلاپ حکومت ءِ توہین آمید گس ءِ درخواست سپریم کورٹ ءَ گوشدارگ بوتگ۔ اے موہ ءِ سرا ایڈیشنل اٹارنی جنرل ءَ گوشتگ، اے کیس ءِ تہا سینئر وکیل سلمان اسلم بٹ ءِ ہزمت کپتگ اَنت، بلے آ مرچی دست نہ کپیت۔ کراچی ءَ ہوار سرجمیں سندھ ءَ ملیریا ءُ ڈینگی کیساں بے کساس گیشی بوان اِنت۔ ربالکار محکمہ جان سلامتی سندھ ءِ ردا روکیں سال ءِ جنوری ءَ چہ 20 مارچ ءَ داں سرجمیں سندھ ءَ ملیریا ءِ 7642 کیس دیما اتکگ۔ چشکہ اے نیام ءَ بس کراچی ءَ 139 کیس رپورٹ بوتگ۔ کراچی ءَ درستاں گیش ملیریا ءِ نادراہ ضلع جنوبی ءَ دیما اتکگ اَنت، آیانی کچ 52 اِنت۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون زرتاج گل ءَ گوشتگ، گار کنگ ءَ چہ جیڑہ گیش ءُ گیوار نہ باں، چست کنگ ءُ بیگواہ کنگ بند کنگ بہ بیت۔ جعفر ایکسپریس ویل ءِ بنا پی ٹی I ءِ کارندہانی لوگاں بیڑ برگ بیگ ءَ اِنت۔ کیسانی وسیلہ ءَ بانی پی ٹی I کارکنانی ذہن ءَ ٹکر کنگ لوٹ اَنت۔ مرچی ہم تحریک انصاف ءِ کارمند بیگواہ کنگ بوگ ءَ اَنت۔ بنجاہی ہزانگی وزیر ءَ گوشتگ کہ پاکستان ءَ ماحولیاتی بدلی ءَ چہ ٹہینگ ءِ واستہ میان استمانی شراکت دار ءُ اقوام متحدہ ءِ کمک لوٹیت۔ وہد ءَ چہ پیسر موسمیاتی بدلی ءِ جیڑہ گیش ءُ گیوار نہ کت، گڑا معیشت ءَ تاوان رسیت۔ پاکستان ءَ ماحولیاتی بدلی ءِ وڑیں چیلنجانی دیمپانی اِنت۔ موسمیاتی بدلی ءُ آبادی ملک ءِ واستہ مزنیں ہترہ جوڑ بوتگ۔ آلودگی ءِ گردار مئے واستہ اصل چیلنج اِنت۔ سندھ ہائی کورٹ ءَ سئے گار ءُ بیگواہیں شہریانی گار ءُ بیگواہی ءِ درگت ءَ ہمگرنچیں درخواست گوشدارگ ءِ نیام ءَ درخواست کنوک ءَ تفتیشی افسر ءَ چہ تعاون کنگ ءِ کڈنی داتگ۔ گوشتانک ءِ نیام ءَ تفتیشی افسر ءَ گوشتگ، فراہم کتگیں موبائل فونز ءِ ردا سئے مردمانی گڈی لوکیشن لاڑکانہ اِنت۔ کراچی ءَ ٹریفک ویل ءَ بیران بوتگیں شہریانی کلی کچ دیما اتکگ۔ روگی سال ءِ بنداتی 80 روچاں شہر ءِ قائد ہیوی گاڑی ٹکر ءَ چہ انگت ءَ 63 مردم، ڈمپر ءِ ٹکر ءَ چہ 17، چوشکہ ٹرالر ءَ چہ 22 مردم بیران بوتگ۔ ہمے وڑا کراچی ءِ دگ ءَ واٹر ٹینکر ءِ ٹکر ءَ چہ 11 مردم بیران بوتگ۔ مزدا ءِ ٹکر ءَ چہ پنچ مردم، چوشکہ بس ءِ ٹکر ءَ چہ ہم ہشت مردم بیران بوتگ۔ اسلام آباد ءِ ناشرکاری گرودار ءِ آمید گس ءَ ڈی چوک ءِ زہرشانی کیس ءِ تہا تحریک انصاف ءِ راہشون راجہ بشارت ءِ ضمانت ءِ درخواست 26 نومبر ءَ منظور کتگ۔ تحریک انصاف ءِ راہشون راجہ بشارت ءَ 26 نومبر ءَ ڈی چوک ءِ زہرشانی ءِ حوالگ ءَ چار جتا جتائیں کیسانی تہا ضمانت ءِ درخواست داتگ ات۔ خیبر پختونخوا ءِ گورنر فیصل کریم کنڈی ءَ گوشتگ، ما بازیں وہد ءَ چہ ناشرکاری ءِ ہلاپ ءَ جنگ ءَ ایں۔ پاکستان ءَ ناشرکاری ءِ 70 ءَ چہ 80 درسد ءِ بندات افغانستان ءَ چہ یلہ داتگیں سلاہ ناشرکاراں کارمرز کنگ ءَ انت۔ نوں وہد اتکگ کہ افغان پناہ گزین وتی ملک ءَ آباد بہ باں۔ افغانستان ءِ سیم سرا باز جیڑہ ہست انت۔ سیکورٹی بابت ءَ پالیسی جوڑ کنگ ءِ ضرورت انت۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون عمر ایوب ءَ گوشتگ، ملک ءِ جاور نگیگ انت، حکومت اپوزیشن الائنس ءَ چہ خوف زدہ انت۔ جے یو آئی ءُ پی ٹی I ءِ نیام ءَ مزنیں اڑوکی بوتگ، بلے جمہوریت ءِ ہاترا ما یکجاہ ایں۔ بانی پی ٹی I ءَ گوں گند ءُ نند کناں نہ کناں، ساری ءَ ہم مذاکرات بوتگ انت، بلے آ بے سوب بوتگ انت۔